مزید اچھی ویڈیو دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل اختر عبرت کو سبسکرائب کرنا نہ بھولیے گا اور گھنٹی کا بٹن دبا کر آل پر کلک کریں تاکہ مزید اچھی آنے والی نئی ویڈیو آپ سبھی کرم فرماؤں تک پہنچ سکے۔ ہاں، شعر ولا پڑھو۔ واہ، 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 واہ۔ زندگی میں بندگی کا انعام آ گیا۔ واہ۔ مولا کے ذاکروں میں میرا نام آ گیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ علی اصغر کے جھولے کی مانی تھی منت۔ واہ۔ علی اصغر کے جھولے کی۔ جھولے کی مانی تھی منت، میں بیمار تھا، اب آرام آ۔ آہا، آہا، آہا۔ شعر ولا پڑھو۔ واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ۔ زندگی میں واہ، واہ۔ بندگی کا انعام آ گیا۔ واہ۔ مولا کے ذاکروں میں میرا نام آ گیا۔ سبحان اللہ۔ علی اصغر کے جھولے کی مانی تھی منت۔ علی اصغر کے جھولے۔ جھولے کی مانی تھی منت، میں بیمار تھا، اب آرام آ گیا۔ آہا ہا، واہ، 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 واہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جزاک اللہ۔ ݙوہڑا عرض اے سئیاں۔ بسم اللہ۔ عرض اے سئیں، تیݙے روپ دے وچ میکوں زندگی دا حاصل سرمایہ تھی پئے۔ ہاں، واہ، واہ۔ تیݙے روپ دے وچ میکوں زندگی دا حاصل سرمایہ تھی پئے۔ جیویں۔ حساب کیتم ایویں ڳݨ ڳݨ کے، تیݙا ہتھڑ بقایا تھی پئے۔ آہا، ہائے ہائے، واہ، واہ، ولا شعر، ٻل ٹھوکڑ، واہ، واہ، واہ۔ تیݙے روپ دے وچ میکوں زندگی دا حاصل سرمایہ تھی پئے۔ جیو۔ حساب کیتم ایویں ڳݨ ڳݨ کے، تیݙا ہتھڑ بقایا تھی پئے۔ آہا۔ ایں ہجر دے بے سدھ لمحے تے تیݙے قرب دا سایہ تھی پئے۔ ایں ہجر دے بے سدھ لمحے تے واہ واہ۔ تیݙے قرب دا سایہ تھی پئے۔ واہ واہ۔ توں مل پئیں کوثر، ایں لڳدے میݙا سفر سجایا۔ آہا، واہ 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 واہ۔ میر صاحب، ہیرے ٻیٹھے پویندو، ہیرے ٻیٹھے پویندو۔ کیا بات ہے بھائی، کیا بات۔ غزل عرض اے سئیاں۔ قبلہ بسم اللہ، ٹھردے ٻیٹھو۔ عرض اے سئیں، من کنت مولا دے اعلان دے ویلھے۔ ٹھیک ہے۔ من کنت مولا دے اعلان دے ویلھے۔ واہ۔ الحسین منی دے فرمان دے ویلھے۔ واہ واہ۔ مقبولیت دے ویلھے دعا منگ گھدی کر۔ واہ۔ مقبولیت دے ویلھے دعا منگ گھدی کر۔ سبحان اللہ۔ بارش دے وسدے ویلھے اذان دے۔ آہا، واہ، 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 واہ۔ تاریخاں ہن سئیں مرشد، تاریخاں ہن۔ کیا بات ہے، کیا بات۔ بارش دے وسدے ویلھے اذان دے ویلھے۔ واہ، واہ۔ اور پڑھ اسم اعظم تخت بلقیس منگایا ڳئے۔ بے شک، بے شک۔ پڑھ اسم اعظم تخت بلقیس منگایا ڳئے۔ واہ۔ ہک اسم پکڑے شاہی سلیمان دے ویلھے۔ آہا، واہ، واہ، واہ۔ پڑھ اسم اعظم تخت بلقیس منگایا ڳئے۔ آہا۔ ہک اسم پکڑے شاہی سلیمان دے ویلھے۔ جیو، جیو۔ اور ایں ویلھے جیرھیاں ٻوٹیاں خاموش کھڑن تھیاں۔ واہ، واہ۔ ایں ویلھے جیرھیاں ٻوٹیاں خاموش کھڑن تھیاں، اے ٻوٹیاں الیندیاں ہن لقمان دے ویلھے۔ آہا، واہ، واہ، واہ۔ اللہ ݙیوائے ݙیکھ گھناں ہے۔ واہ، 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 ولا شعر پڑھو، واہ، واہ۔ سئیں، ایں ویلھے جیرھیاں ٻوٹیاں خاموش کھڑن تھیاں، اے ٻوٹیاں الیندیاں ہن لقمان دے ویلھے۔ واہ، واہ۔ اونویں تاں ساریاں صورتاں ہن معتبر لیکن۔ آہا۔ اونویں تاں ساریاں صورتاں ہن معتبر لیکن، ہاں ٹھردے پڑھدیں سورت رحمان دے ویلھے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اونکوں ثانی آدم دا لقب تہوں ہا ملیا کوثر۔ واہ۔ اونکوں ثانی آدم دا لقب تہوں ہا ملیا کوثر۔ نوح سب کوں بچایا ہا طوفان دے ویلھے۔ کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ اونکوں ثانی آدم دا لقب تہوں ہا ملیا کوثر۔ سبحان اللہ۔ آدم دا لقب تہوں ہا ملیا کوثر۔ نوح سب کوں بچایا ہا طوفان دے ویلھے۔ سبحان اللہ، سبحان۔